تنم علی قاضی کره پیشوا قاضی محمد جی کل آلمانیا کوچا داویه که ربو ایرو با هریما کردستانی هاته بگراندن و ده مراسمه که فرمیده با آماده بونا سروک هریما کردستانی نیچیروان بارزانی و هر روز آماده بونا نونرین حکومی و حزبی و مالبات قاضی محمد پیشوازی جتن علی قاضی هاته کرن. ده مراسم دا تاج گل ریزگرتن لسر جنازه وی هاتن دانین سروک هریما کردستانی نیچیروان بارزانی گفت علی قاضی جبر پیگه مالبات خو رولاوان گلکی زحمتی و دردسری کشاندیه و دعاوری و دور جوالات دا جیایه و هردم خمخور یک رزیا گلی کرد بویه. سروک هریما کردستان را گهاند که او آماده بونه ایرو او وفاداریا که ته چاوره کرن و گوت ما به رزداری در می تاکانه پیشوای خو آنیا کردستان و به رزداری به همه زوالات ده با آخه ده وره سپارتن. خوالی خوش بو علی قاضی کری رش لبر میجو پیگی بن مالکی لبر اوی یادگاری پیشوا قاضی محمدی نمر بو بدریجایی تمنی خوی ناچار بو برگی زور سخت و زحمتی و پنابری و دورولاتی و آزارکانی بگرد همیشه لخمی یک ریزی و تبایی و یکیتی گلکی دابو امرو که همومان پیک ولیرین بۆ ئەوەیە ڕێز لە پێگە و خەبات و تێکۆشانی پێشەوا قازی و بنەماڵەی بەڕێزەکەیان و قوربانیدانیان لە پێناو گەل و لە پێناو وڵاتەکەیاندا بەرز بنرخێنین. کۆبوونەوەمان ئەمڕۆ بۆ پێشوازی لە تەرمی کوڕی ڕەش ئەو وەفاداری و ئەرکە پیرۆزەیە کە لێمان چاوەڕوان دەکرێت. تەرمی بەڕێز عەلی قازی تاقانەی پێشەوامان بەڕێزەوە هێنایەوە کوردستان هەر بەڕێزیشەوە لە باوەشی وڵاتدا دەنێژرێت